شهيد Benazirabad Nawab Wali Muhammad ۾ Benazir income support programme مان شهيد بينظير ڀٽو جو نالو ۽ تصوير هٽائڻ جي خلاف پي پي ليڊيز ونگ جي اڳواڻ پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي ڊويزن شهيد بينظيرآباد ليڊيز ونگ جي صدر قمر نساء ڌامراهه ۽ نرگس ٽانوري، سابقه تعلقه صدر ليڊيز ونگ فوزيه مهناز ڪنول ۽ ٻين چيو ته Benazir income support programme ۾ Benazir Bhutto جو نالو ۽ تصوير هٽائڻ جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. تبديلي سرڪار نيازي کي پيغام ڏيون ٿا ته سنڌ واسين جي دلين ۾ شهيد راڻي جي محبت کي ڪڏهن به اسان جي دلين مان ڪونه ڪڍي سگهندا. رپورٽ، عبدالله رند، شهيد بينظير آباد.